ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. بۈگۈن چىسلاغ 2019-يىل، 12-ئاينىڭ 15-كۈنى، يەكشەنبە. ۋەزىيەت توغرىسىدا ئىككى كەلىمە. پىرېزىدېنت ترامپ بۇ قېتىم جۇڭگو ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ئىمزالىغان كېلىشىم توغرىسىدا تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ، شۇنداق دېدى: بىزگە پايدىلىق، سىزگە پايدىلىق، مەزمۇنى، ئاساسەن مەزمۇنى ھەممىمىزگە پايدىلىق. ئىككىنچى قېتىملىق سۆھبەت ۋە ئىككىنچى قېتىملىق كېلىشىمنىڭ سۆھبىتىنى دەرھال باشلايمىز. بۇ قېتىم جۇڭگو ھۆكۈمىتى قۇرۇلما خاراكتېرلىك ئىسلاھات ئېلىپ بېرىشقا قوشۇلدى ياكى ماقۇل دېدى. بۇ ئاساسلىق ۋەزىيەت. ئېنىڭ ئۈچۈن سىز شۇنىڭغا يەنە دىققەت قىلىڭ. ئەگەر مەن خاتالاشمىسام، ھۆرمەتلىك ۋەتەنداش، 6 ئايدىن بېرى نامايىش قىلىپ كېلىۋاتقان شياڭگاڭ مۇشۇ ھەپتە، يەنى 12-ئاينىڭ 8-كۈنى 800 مىڭ كىشىلىك نامايىش بىلەن كوچىغا چىققان شياڭگاڭ بۇ قېتىم تۈنۈگۈن شەنبە، بۈگۈن يەكشەنبە نامايىش بولدى، نامايىش قىلىمىز دەپ كوچىغا چىقتى دېگەن خەۋەر كەلمەي قالدى. يا مەن خاتا كۆرۈپ قالدىممۇ؟ مېنى كەچۈرۈڭ، ۋەتەنداش. شۇڭا بۈگۈن مۇشۇلارغا مۇناسىۋەتلىك لېكسىيەلەرنى سىلەرگە تاپشۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. مەن ئۆتكەندە سىلەرگە قىسىمغا بۆلۈپ سۆزلەۋاتقان بىر لېكسىيە، ئۇنىڭ ماۋزۇسى مۇنداق ئىدى: ھەممىنى پىرېزىدېنت ترامپتىن كۆرۈش كېرەكمۇ؟ ئامېرىكىنىڭ ئۆزگىرىۋاتقان جۇڭگو سىياسىتىدىكى سىرلار ئېچىلدى ماۋزۇلۇق ماقالىنىڭ ئۈچىنچى قىسمى. ئامېرىكىنىڭ ئاتالمىش ئارزۇ-ئۈمىدلىرى. مۇنداق باشلاندى. 2000-يىلى جۇڭگونى دۇنيا سودا تەشكىلاتىغا ئېلىپ كىرىش ئۈچۈن ئۆتكۈزۈلۈۋاتقان ئەڭ ئاخىرقى سۆھبەتتە، سابىق پىرېزىدېنت كلىنتون خوپكىنسكىي ئۇنىۋېرسىتېتىدا سۆزلىگەن نۇتقىدا ئامېرىكىنىڭ دۇنيا سودا تەشكىلاتىغا جۇڭگونى ئېلىپ كىرىش توغرىسىدىكى پوزىتسىيىسى توغرىسىدا مۇنداق توختالغان ئىدى: دۇنيا سودا تەشكىلاتىغا كىرىش ئارقىلىق جۇڭگو ئامېرىكىدىن تېخىمۇ كۆپ مەھسۇلات ئېكسپورت قىلىپلا قالماي ياكى ئىمپورت قىلىپلا قالماي، ئامېرىكا ئېكسپورت قىلىدۇ، جۇڭگو ئىمپورت قىلىپلا قالماي، بەلكى جۇڭگو دېموكراتىك قىممەت قاراشلارنى ھەم، يەنى ئىقتىساد ئەركىنلىكىنىمۇ ئىمپورت قىلىشقا قوشۇلىدۇ. كىشىلەر تەسەۋۋۇر قىلىش كۈچىگە ئېرىشىپلا قالماي، بەلكى ئۇلار خام خىياللارنى ئىشقا ئاشۇرىدىغان چاغدا ئۇلار تېخىمۇ كۆپ پىكىر قىلىش ھوقۇقى تەلەپ قىلىدۇ. پىرېزىدېنت رېيگان دەۋرىدىكى ئاخبارات كومىتېتىنىڭ رەئىسى خېنرى روۋىن ئۈمىدۋارلىق بىلەن قىياس قىلىپ، جۇڭگو 2015-يىلى دېموكراتىك دۆلەتلەر قاتارىغا كىرىدۇ، يەنى دېموكراتىك دۆلەتلەر كىلۇبىغا كىرىدۇ دېگەن ئىدى شۇ چاغدا. مىللىي دارامەت ئادەم بېشىغا 7000 دوللار بولىدۇ دەپ قىياس قىلىشقان ئىدى. جۇڭگودا مىللىي دارامەت ئادەم بېشىغا 7000 دوللار بولىدۇ دەپ قىياس قىلىشقان ئىدى. پاكىتلار ئىسپاتلىدىكى، جۇڭگو بۇ قىياسلاردىن 2 يىل بۇرۇن ئادەم بېشى دوللار قىممىتى دەۋرىگە كىرىپ كەلدى. 15-يىل دېگەن بولسا، 13-يىلغا كەلگەندىلا جۇڭگونىڭ ئادەم بېشىغا كېلىدىغان مىللىي دارامىتى 7000 يەندىن ئېشىپ كەتتى. كىرىپ كەلدى، لېكىن ھەرگىزمۇ دېموكراتىك دۆلەتلەر كۇلۇبىغا ئەزا بولۇپ كىرمىدى. بىر نەچچە ئون يىل ئۆتۈپ كەتتى. جۇڭگو كومپارتىيەسى ئۆزىگە كېرەك نەرسىگە ئېرىشىۋالدى. لېكىن سابىق پىرېزىدېنت كلىنتونمۇ ۋە خېنرى روۋىنمۇ ئەھۋالنى كۆرۈپ تۇرۇپلا قالدى. ئامېرىكىنىڭ نوپۇزلۇق ئەربابى كورت كامپېل ۋە ئېلى رەتنېر ئىمزا قويۇپ يازغان جۇڭگودىن ھېساب ئېلىش كېرەك، بېيجىڭ بىزنىڭ ئۈمىدلىرىمىزنى قانداق يەردە قويدى؟ ماۋزۇلۇق ماقالە ئامېرىكىنىڭ جۇڭگو توغرىسىدىكى كۆز قاراشلىرىنىڭ قانداق ئۆزگەرگەنلىكىنى چۈشەندۈرۈپ بەردى. بۇ ئىككى نەپەر ئاپتور راست گېپىنى قىلغان ئىدى. كۇرت كامپېل سابىق پىرېزىدېنت ئوباما دەۋرىدە شەرقىي جەنۇبىي ئاسىيا ۋە تىنچ ئوكيان ئىشلىرىغا مەسئۇل مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپلىق ۋەزىپىسىنى ئۆتىگەن. ئامېرىكىنىڭ جۇڭگو سىياسىتىدىكى سەۋەنلىكلىرىنى ئوبيېكتىپ تەھلىل قىلدى. ئىككى نەپەر كىشى يازغان ماقالىسى بۇ قېتىم ئامېرىكىنىڭ جۇڭگو سىياسىتىدىكى سەۋەنلىكلەرنى ئوبيېكتىپ تەھلىل قىلدى. ماقالىدە ئامېرىكىنىڭ بىر نەچچە ئون يىللىق، بولۇپمۇ پىرېزىدېنت كلىنتون جۇڭگونى دۇنيا سودا تەشكىلاتىغا ئېلىپ كىرىپ، ئەمەلىي بولمىغان خىياللاردا بولغانلىقى، ئۇ بولسىمۇ جۇڭگو ئىسلاھات سىياسىتىدە چىڭ تۇرىدىغانلا بولسا، دۇنيا ئىقتىساد ساھەسىگە كىرىپ كېلىدىغانلا بولسا، غەرب دۇنياسىنىڭ ئاساسلىق قىممەت قاراشلىرىغا قوشۇلۇپ كىرىشنىمۇ ئۆزگەرمەيدىغان يۈزلىنىش بولۇپ قالىدۇ دەيدىغان خام خىياللار ئىدى. لېكىن ھازىرقى ئەھۋال شۇ بولدىكى، جۇڭگو سىياسىي تۈزۈمنىڭ ئاۋۋالقى شەكلى ئالاھىدىلىكلىرىنى ساقلاپلا قالماستىن، يەر شارلىشىشنىڭ پۇرسەتلىرىدىن تولۇق پايدىلىنىپ، ئۆزىنىڭ ئىقتىساد كۈچىنى كۈچەيتىپ، يەر شارى تەرتىپىدە ئامېرىكىنىڭ رەھبەرلىك ئورنىغا خىرىس ئېلان قىلدى. ماقالىدە ئالاھىدە تىلغا ئېلىپ مۇنداق كۆرسىتىلدى: 2016-يىلى جەنۇبىي دېڭىز تالاش-تارتىشلىرىدا جۇڭگو قوپاللىق قىلىپ، خەلقئارا جەمئىيەتنى كۆزگە ئىلمىدى. خەلقئارادا ھەكىملەر سوتىنى كۆزگە ئىلمىدى. تۇرغۇندا خەلقئارا جەمئىيەتنىڭ جازالىشىغا ئۇچرىمىدى. توغرىراقىنى ئېيتقاندا، ئاشۇنداق كۆزگە ئىلمىدى، لېكىن خەلقئارا جەمئىيەتنىڭ جازالىشىغا ئۇچرىمىدى. بۇ ئىنتايىن خەتەرلىك ئەھۋال ئىدى. ماقالىدە ئاخىرىدا مۇنداق خۇلاسە چىقىرىلدى: نۆۋەتتە ئامېرىكىنىڭ ئۈمىدلىرى بىلەن جۇڭگونىڭ رېئاللىقى ئوتتۇرىسىدىكى پەرقلەر بارغانسېرى زورىيىۋاتقان پاكىتلارغا ئاساسلىنىپ گەپ قىلساق، نۆۋەتتە مۇشۇ دەقىقىدە ئامېرىكا ھازىرقى زامان تارىخىدىن ئېيتقاندا ئەڭ قۇدرەتلىك رەقىبىگە دۇچ كەلدى. دۈشمىنىگە دەۋەرسىڭىز بولۇۋېرىدۇ، ۋەتەنداش، رەقىبى دېگەن ئەمدى بۇ دىپلوماتىك ياكى مەدەنىيەتلىك دۆلەتلەردە تىلغا ئالىدىغان گەپ ئىكەن. ھازىرقى دۇنيادىن ئېيتقاندا، جۇڭگو ئەنە شۇنداق رەقىبىگە ياكى دۈشمىنىگە دۇچ كەلدى. ئامېرىكا ئەگەر غەلىبە قىلىمەن دەيدىكەن، ئۇزۇندىن بېرى جۇڭگو توغرىسىدا بېرىلگەن پوزىتسىيەدىن ۋاز كېچىش لازىم. كەچۈرۈڭلار. ئۇزۇندىن بېرى جۇڭگو توغرىسىدا ئامېرىكىدا بەلگىلەنگەن پوزىتسىيەدىن ۋاز كېچىش لازىم. ئامېرىكىنىڭ جۇڭگو سىياسىتىگە تەسىر كۆرسىتەلەيدىغان بۇ كىشىلەرنىڭ سۆزلىرىدىن قارىغاندا، پىرېزىدېنت ترامپنىڭ بۈگۈنكى سىياسىتى ھەرگىزمۇ بىر ۋاقىت ئىچىدىكى، بىر جاي ۋە بىر يەردىكى بىر ئادەمنىڭ تۇيۇقسىز پارتلىغان خىيالى ئەمەس ئىدى. بەلكى پۈتكۈل ئامېرىكا سىياسەت مۇنبىرىدىكى ئاچچىق ئويلىشىشلاردىن كېيىن چىقىرىلغان خۇلاسە ۋە شۇنىڭدىن كېيىن شەكىللەنگەن ئورتاق تونۇش ئىدى. ياكى جۇڭگوغا قاتتىق پوزىتسىيە قوللىنىش. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.